قابل دا احترام امام علی مقام نعمان بن ثابت یہ خیستہ کل نمدا حنفی فقہ ددا قابل دا احترام امام علی مقام نعمان بن ثابت یہ خیستہ کل نمدا حنفی فقہ ددا وی تل دی زندہ باد چھے کڑے اجتحاد سالور کنج دنیا کے یہ خورشویخ کول نوم دے ہر چتا معلوم دوار مومنان چوینے پو جہان پسلو کے اتیاتنا پدپ سے روان دی ہم وارا حنفیان دی باقی پدر مسلکا تقسیم دی زان کا رکا دا دین رستو پاتے بے مسلکا عقیدہ دا حنفی فقہ دا قابل دا احترام امام علی مقام نعمان بن ثابت یہ خیستہ کل نمدا حنفی فقہ دا سلور دی مذہبنا خبر شل مضمونا دا ٹول سواد زمدشا خبر پا حقیقت تڑاور پسنیت ہم دا سلور مسلکا چلی گی خپک لکا دیستوری دا غدر زمونگ امام یخکلن مردے حنفی فکر بردے دا دشت استازان خیستہ اصحابان تاریخ میں دل وستلے عقیدہ میں پرے پخدا حنفی فقہ دا قابل دا احترام امام علی مقام نعمان بن ثابت یہ خیستہ کل نمدا حنفی فقہ دا قرآن بندی پوہیگی حدیث و تارسیگی نشکی اشتاپ علم نہ تقوی نہ امامت کے بہتر دے پا امت کے تقلید دا روا دے روان پلا رسا دے بغیر تقلید نہ تک پا دنیا خوشی گمراہی دا پراتا پہ گواہی دا دد مخالفین دی غیر مقلدین دا غیر مقلدین حقا چلا رہے کا گدا حنفی فقہ دا قابل دا احترام امام علی مقام نعمان بن ثابت یہ خیستہ کل نمدا حنفی فقہ دا تقلید دا امامانو چنا کوی یارانو کوی باب او دسا تمامی عمر منزنا خبر شل مضمونا کا ادیلی دل چرتا داخ پیکری دمرا بیرتا نتلے شبیا رکوتا نسج دیتا وورحال خپل زان کی سنبال چھ درمی بے تقلیدہ غرزیگی بلا بریدہ چھ نامانی چک فقہ دا غولا رڑندہ دا حنفی فقہ دا قابل دا احترام امام علی مقام نعمان بن ثابت یہ خیستہ کل نمدا حنفی فقہ دا منگیو مقلدین کہو فخر پدین امام ابو حنیفہ دے زمون کل امام کہو فخر تمام نورواڑا امامان دا دین دا باغ گلان منما دغا واڑا خو عمل پا حنفیت کرم دا نور با عزت کرم پا شہر کے شمسی وائی حنفیم زمونگ عقیدہ کل دنیا کے زلندہ دا حنفی فقہ دا پا شہر کے شمسی وائی حنفیم زمونگ عقیدہ کل دنیا کے زلندہ دا حنفی فقہ دا
قابل دا احترام امام علی مقام نعمان بن ثابت یہ خیستہ کلے نمدا حنفی فقہ ددا ریکارڈنگ الصافی اسٹوڈیو امبیری کلا کارک والسلام.